ڀلا اڄوڪو ڏينهن ڀلا اها ماني ٺهندي يا اڄوڪو ڏينهن نه ٺهندي بس ويٺو رڳو ٻلي وانگر تڪيندو وتان. ٽي ڪلاڪ ٿيا اٿئي شازيا هن ديڳڙي کي وٺ وٺان لڳو پيو اٿئي. خدا جو ڪا مار پوي تون ته پهرئين ڏينهن ئي مون کي بک ماري پوء ته تون ڳوٺ ۾ ته مان کي تباهه ڪندين. باهه ئي ڪونه ٿي ٻري. رڙيون ڪر تون هيڏو رڙيون ڪر. هيڏا باهه تواري ٻري ڪونه ٿي توکي مان مانيون کارايان ٿي ويهه. ماري ڇڏيو ٿي اسان گيسن جا هيرڪا هتي اچي ڪري اسان کي ڇيڻا ٻارو. ها سائين ڊونلڊ ٽرمپ جي ڌيء هئين. ڊونلڊ ٽرمپ کي مان منٿون ڪري ٻانهون ٻڌي ٻڌي توکي ورتو آ جو هاڻي سائين توکي ڳوٺن مان ماني به ڪونه ٿي پچي. ڊونلڊ ٽرمپ جي ڌيء ڪونه هيس مان، ماء پيء جي دادلي هيس. مانکي ڪهڙي خبر ته تون چنڊو مانجي ڳچي ۾ پئجي ويندين. هتي اچي ڪري ڳوٺن ۾ مانکي وتو ٿي. ماني توکي مان ڏيان ٿي تون ويهه چپ ڪري. بک نه توکي ماريندم مان. اونئن به چوندا آهن نڀاڳي جيڪا رن هوندي آهي اها گهر اونڌو ڪيو ويٺي هوندي آهي. هاڻي بک هڪڙو منهنجو بلڊ پريشر هاء ڪيو آهي مٿان وري ابتا جواب پئي ٿي ڏي نه. خدا جو قسم آهي اٿيم ئي نه. پنهنجو ته حال بي حال ڪندس مون کي خبر آهي تون لتون هڻندينء مڪون هڻندينء پر توکي به اڄ پورو ڪندس. اڇا ايڏو هاڻي مڙس ماڻهو ٿي ويو آهين. ڳوٺ پڳو آهين ته مانکي تون هڻ ڌڪ هڻندين وڙهندين؟ اچ اچ وڙهه ته ڏيکار ائين ڪيئن وڙهين ٿو. ڏسان مان ڪيئن وڙهندو آهين تون. مڙس ماڻهو ٿي ويو آهين گهٽ ٿي مانجي کان مڙس ماڻهو. اچ هيڏي پچان نه. ڊڄي ئي ڪونه ٿي داٻي کان. مان چوانء پئي ٿو شازيا ڏس مانجو صفا ائين بلڊ پريشر هاء نه ڪر هاء نه ڪر نه ته هيء پکو کڻي پاڻ کي ڪرنٽ ڏيندوسانء پوء اتي ئي ديڳڙي جي ڀاڄي ٺاهيندي ٺاهيندي ودوا ٿي ويندينء. وري ڳياڙي پئي ٿي هڻي. جلدي ڪر. ٻه ٽالا پئي ٿي ٻڙڪائي. ڪلاڪ ٿي ويو اٿئي ٻه ٽالن جي پويان باهه ٻاري ڏنئي. ٻه ٽالن کي توڙو ائين ٻه ٽي ڇيڻن جا ڀيڙا ڏيس. ٻه ٽالا ٻڙڪجي ويندا. ڄڻ ڪو تون اٺ جو گوشت پئي ٿي ٺاهين. ٻه ٽالا؟ الائي ڪهڙي دور جا اهي ٻه ٽالا آندا اٿئي، جيڪي ڳرن ئي ڪونه ٿا نه پچن ٿا. باهه ٻرندي ته پچندي نه. تو جو ڀنڊاڻ لڳو پيو آ. ماني کان تيار ٿيو ويٺو آهين. الائي هڻائين خدا جو قسم آ. ايڏو آهين نه، اچ هيڏي پاڻ پچائي اچي، نوڪر ڪونه آهين. پيو ٿي هي ديڳڙو، سٽائين ٿي پئي هتي. پيو ٿي اچ پچائي اچي. مانيون کائيندو آ. اهو ديڳڙو ته وئي اٿي وئي هل ٻڌائين ڪونه. هل ٺيڪ آ ديڳڙي کي مان ڀڙڪايان ڀلا. خدا جو قسم آ گهر وارن سان ڳالهائجي نه. ٿورو ڳالهايومانس ديڳڙو ئي ڇڏي هلي وئي. مان چڪو ٿورو دا ٿورو داٻو ڪيان پر نه ڀا خدا را بابا کي گهر وارن سان دڙڪي سان نه ڳالهائجو پيار سان ڳالهائجو نه ته ديڳڙا پاڻ کي ٺاهڻا پوندو. الله.